تے پٹ کے ویندے پن، میکوں پتہ کائنی لڳیا، میکوں تاں اڄ پتہ لڳے۔ اے سئیں چھوٹا جیہا اتھاں منی اے لڳیا کھڑے جھولے شولے۔ لیکن اتھاں کن کوئی توجہ نہیں ݙیندا، کوئی بیلدار آوے بھئی اتھاں کن اے کڈھے تے عوام اتھاں کن کوئی سکھ دا سانس گھن گھنے۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینداں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کریندے سٹارٹ۔ اڄ دا ولاگ کرݨا ہے ہک شعر دے اتوں۔ او شعر کیڑھا ہے؟ کچھ وقت کی خاموشی ہے، پھر شور آئے گا۔ آپ کا وقت دور آیا ہے، انشاءاللہ ہمارا بھی دور آئے گا۔ او میں ڳیا تاں بھولݨا، چلو والی کوئی ڳالھ نہیں، ہک دفعہ ول پڑھداں۔ کچھ وقت کی خاموشی ہے، پھر شور آئے گا۔ تمہارا وقت آیا ہے، انشاءاللہ ہمارا دور آئے گا۔ اے کیندے واسطے پڑھے می؟ اے انہاں واسطے پڑھے می جیڑھے لوگ ساکوں بالکل ݙیہدے نہیں، لائک شیئر نہیں کریندے، انہاں واسطے اساں محنتاں کیتی کھڑے ہیں۔ یار ساکوں وی سپورٹ کیتا کرو، اساں وی محنتاں کریندے ہیں، اے ڳالھ تاں کائنی۔ تے اڄ ٻئی ڳالھ اے ہے، ساݙے علاقے دے وچ لڳیا کھڑے میلہ، ایویں چھوٹا جیہا منی۔ سکول کھلݨ والے ہن، ٻال ہن بالکل ایویں سمجھو ناخوش ہن سکول دی وجہ کنوں، کہ جلدی جلدی ہݨ سکول دا ہن کھلݨ والے، اساں ویسوں۔ ہݨ اوہے کھلے، اوہے پراݨیاں ڳالھیں ہوسن ساݙیاں۔ تے ایں واسطے اساں لوا تے اتھے چھوٹا جیہا میلہ، ٻال بڑے خوش ہن۔ ایویں سمجھو انہاں کوں سکول دا پتہ ہی کائنی کہ ہݨ اساں سکول ہی ونڄݨے، کائنی ونڄݨا۔ جلدے تہاکوں میلے دا پروگرام ݙکھینداں کہ میلہ کیسا لڳیا کھڑے۔ حالی عوام تاں آئی کائنا ہوسی، ایں واسطے جلدے ہیں تہاکوں میلے دا سین ݙکھیندے ہیں سارا۔ میں کھڑا تھیا تے ذیشان سویرے سویرے اپݨے گودام دا دروازہ کھولے تے اندر نہ ویندا پیا۔ اندر کیوں نہ ویندا پیا، اوہی ساکوں پتہ ہے کیوں نہ ویندا، کیونکہ تہاکوں پتہ دکاناں پیاں ہوندین اکثر بند، اکثر اوقات اوندے وچ سارا بݨیا پیا گیس۔ سویرے سویرے ول اینکوں جیلے کھولݨا پئے تے اندروں سامان کڈھݨا پئے تے ہݨ ایندی طبیعت بالکل اوکھی ݙیکھو تھئی کھڑی۔ اصل وچ گیس بھریا پیا ہوندے نا سارا ول۔ ہاں، اے ڳالھ وی تہاݙی ٹھیک ہے سئیں، بالکل۔ گیس تے پتہ ٻہوں زیادہ خطرناک ہوندے۔ گوداماں دے وچ دسیں والے ایویں دروازہ کھول کے وڑنا نہیں چاہیدا اندر۔ بالکل، بالکل۔ تقریباً 5، 10 منٹ کوں ذرا ہوا شوا لڳݨ۔ ہاں، میں ݙیہدا کھڑا میں، تیکوں کافی دیر تھی ڳئی اتھاں کن توں جیڑھا نا کھڑا میں تھیا، اندر نہ ویندا پیا۔ میں کہ پچھاں یار، اے کیوں نہیں اندر ویندا پیا؟ جی، جی، جی۔ ٻیا سویرے سویرے ݙیکھو دکان بند کر تے او شوٹر تھیا ویندے وے۔ سویرے سویرے روزی the time ہوندے، بندہ کھڑدے اتھاں کن۔ لوک ایں ٹائم آندن سویرے سویرے تے اے بند کر تے ویندا پیا وے۔ پتہ نہیں انہاں لوکاں کوں اے کیا مرنا پئے ڳئے سویرے سویرے، بھئی تساں ونڄو گھر سئیں سمو۔ صرف انہاں دیاں نندراں نہیں پوریاں تھیندیاں پیاں، پتہ نہیں کیا وجہ ہے۔ یار سویرے سویرے لوک روزی توں آندن تے توں ویندا پئیں، ایندی کیا وجہ ہے؟ ایندی وجہ بھائی جان اے ہے، اڄ تساں حقیقت پچھدے میں کیوں ویندا پیاں۔ ہاں، چلو ݙسو چا۔ نمبر 1 تاں او ہے نا انتظار بھائی ہوݨی۔ اچھا۔ ٹھیک ہے۔ انہاں دی گاں تھی ڳئی بیمار۔ صحیح ہے۔ تے اوکوں اٹھاوݨ واسطے بندے ضرورت تھی، چار بندے۔ اچھا، یعنی کہ اے کوئی وجہ ہے۔ ہاں، میں سمجھے میں بھی دکان بند کر تے جو ویندا پئے، لوک سویرے آندن، اے ویندے پن۔ نہ، ایویں تے پتہ ہے کیا نہیں ویندا۔ اے ہک مجبوری دے تحت۔ بس تیکوں اے پتہ ہے ملݨا کول میلہ ہی لڳیا کھڑے۔ ہیں؟ جی ہاں۔ کݙݨ لڳے؟ تیکوں پتہ ہی کائنی۔ رات میلہ لوا ݙتا۔ واہ یار، واہ، واہ۔ تیکوں پتہ ہے، اپݨے چھوٹیاں چھوٹیاں دکاناں دا ہن اپݨیاں۔ ٻال جیڑھا ہی آندا ہی، ہوندے منہ سݨدے ہاسے، یار سکول کھلݨ والے نے، یار یہ تھیوݨ والا ہے، وہ۔ تے گیٹ ٹوگیدرنگ تھی ٻاہر۔ ول میں چھوٹا جیہاں منی ایہو سامان منگوایا میں۔ اچھا۔ میں کہ ٻال جیڑھے خوش ہن، کیا تیکوں میں ݙساں ہݨ۔ اݙو 14 اگست بالکل نیڑے نیڑے ہے، تے ایں واسطے میلہ لوایا سے۔ چلو میاں توں ونڄ، تیکوں سݙیندے کھڑن، اے ڳالھ نہیں، ول توں لیٹ تھی ونڄیں۔ اساں وزٹ کرینے، جلدے ݙکھینے ویوراں کوں۔ میں دور کھڑا ہاں، حالانکہ میری دکان نہر کنوں دور ہے، تے نہر دے وچ اڄ میں جلدے تہاکوں ݙکھینا۔ اے کݙݨ دے جانور اتھاں کن آئے کھڑن، لیکن پوری پل بالکل ایویں سمجھو سمیل ہی سمیل ہے، پوری پل دے اتھاں کھڑݨ نہیں آندا۔ ہݨ انہاں لوکاں کوں بندہ کیا آکھے، پہلے تاں انہاں لوکاں کوں شرم آوݨی چاہیدی جنہاں دے جانور، چلو ٹھیک ہے، ایہو تھی ویندن، لیکن انہاں کوں پورنا چاہیدا زمین دے وچ، اے نہیں ول او نہر دے وچ سٹ ݙیندن۔ ہݨ اے جانور ݙیکھو اتھاں کن پل دے وچ پھسے کھڑن۔ ہݨ پوری پل والے پریشان ہن، ساݙے کول کوئی اتنا او سامان کائنی، کوئی ݙانگاں کائنی جیڑھا انہاں کوں اساں کڈھوں، لیکن جیڑھے پل دے اتھاں کن او ہن، ملازم ہن، او وی اتھاں توجہ نہیں ݙیندے۔ ہݨ انہاں نہراں دے وچ ݙیکھو، میں تہاکوں سامݨے ݙکھاواں، اتنے جانور پھسے کھڑن۔ اے ݙیکھو، اے ݙیکھ سڳدے وے تساں، لیکن اتھاں کن کوئی توجہ نہیں ݙیندا۔ کوئی بیلدار آوے بھئی اتھاں کن اے کڈھے تے عوام اتھاں کن کوئی سکھ دا سانس گھن گھنے، لیکن نہیں جی۔ بس انہاں کوں تنخواہاں نال ہے، انہاں کوں کیا، انہاں کوں تنخواہ ملدی پئی ہے، کم انہاں کیا کرنا ہے۔ میݙا آ ڳیا جی، کافی سارا بل آ ڳیا جی۔ اڄ میں ایں ڳالھوں میٹر کول آیا کھڑا، میٹر کوں آہداں، اے سئیں میݙا میٹر لڳیا کھڑا ہے۔ تے بل آ ڳئے ڈھیر سارا زیادہ۔ ہݨ ایں میٹر کوں میں بڑا ناراض ہاں۔ کوئی ایندے کوں ہتھ جوڑی کھڑا، میاں تھوڑا چل، میاں تھوڑا چل۔ ݙٹھے وے ݙوہیں تریہے بتیاں انہاں ٻلدیاں پن۔ تے میں بڑا پریشان ہاں ایں میٹر کوں۔ یار کوئی میٹر وکاؤ ہے، کوئی گھنے دا ہے میٹر میݙا وکاؤ ہی وے۔ ایکوں گھن ونڄو، میݙے کوں ہݨ بل نہیں بھریندے، جیڑھے بل آئے پن نا، یقین کرو، چھوٹی جئی دکان ہئی میݙی تے بل اتنے زیادہ آئے پن۔ میں جیڑھا کجھ کماندا کھڑا ویں، ہیں بل دے اتے بھریندا کھڑا، بل بھریندا کھڑا ویں، ہیں میٹر، اے میٹر میکوں روائی کھڑے وے۔ کوئی گھنے دا میاں، اے وکاؤ ہی وے کوئی گھنے دا۔ میلے کوں تاں ہے تریجھی نماز، میکوں پتہ کائنی کہ اتھاں میلہ لڳیا کھڑا ہئی، لیکن اڄ میکوں لڳدا انہاں دا آخری ݙینہہ ہے۔ تے اے پن پٹیندے سامان حالی فی الحال تے پٹ کے ویندے پن، میکوں پتہ کائنی لڳیا، میکوں تاں اڄ پتہ لڳے۔ اے سئیں چھوٹا جیہا اتھاں منی اے لڳیا کھڑے، جھولے شولے لڳے کھڑے ہن کوئی اے ٻالاں واسطے۔ تے اڄ اے پٹ کے ویندے پن۔ کل لیٹ پڄاں، اے پٹی ویندن، میں کہ ویساں، میکوں تاں پتہ کائنی، ݙو ترے ݙینہہ دے آئے کھڑے ہن۔ اساں والی پاسے آئے جو نہیں، ساکوں کیا پتہ بھئی اتھاں اے فنکشن لوائی کھڑے۔ بہرحال اتھاں تیں لوائے، کیویں ٻال شال اتھاں آئن، خوش ہن اتھوں علاقے والے؟ میاں اے بڑی تیݙی ہمت ہے، چلو ٻالاں واسطے انٹرٹینمنٹ واسطے لوا ݙتے ہیں۔ بے شک سئیں، بے شک۔ ہیں، ٻال اتھوں علاقے دے بڑے خوش ہوسن۔ بالکل۔ بھائی انہاں دی روزی شوزی بݨ ڳئی ہے کہ بس کم کاروبار اتنا نہیں چلیا، مہنگائی دے دورے ٻالاں کوں پیسے ݙیندے نہیں لوگ۔ آخر سئیں ہݨ واݨاں دی فصل تیار تھئی کھڑی ہے، ہݨ کیندے کول؟ 600 لڳے، پرسوں دا 450 روپے لڳے، اڄ تاں سمجھ کو پٹی ویندے۔ اے ڳالھ سئیں تہاݙی ٹھیک ہے، ول تہاکوں پتہ ہے ہݨ فصلاں ہݨ تیار ہن، حالی کیندے کول پیسہ ہے؟ کاروبار تھئے نہ، مہنگائی اتنی زیادہ ہے، عوام ہݨ ٻالاں کوں ݙیوے، ایݙے گھر دا خرچ کرے، پر جیویں واڑ شاڑ لاسن، انہیں جیویں ہݨ ݙیکھ تیݙا کاروبار ہے، تڑکا لئی کھڑے سویر دا، گاہک ایݙے آئے ٻیٹھن گاہک، لیکن تیݙا حالی تائیں سالن نہیں بݨیا۔ بندہ ہݨ تیکوں کیا آکھے یار، توں ذری وقتی آ، چلو۔ ہݨ چھولے تیݙے ماشاءاللہ تیار تھئے کھڑے نے، چاول شاول تیݙے پسے پن، لیکن اے کائنی جو بھئی ہݨ گاہک آون گھن تے ونڄن پئے۔ سویر تے ݙیکھو ٹائم ݙکھاواں جدا 9، 10 تھیندی پئی ہے، تے تہاݙے چھولے اڄݨ نہیں پکے۔ اڄ پتہ نہیں توں لیٹ اٹھیں، پتہ نہیں اڄ تیݙی کوئی ٻئی ڳالھ ہئی، گھر ڳئیں، اڄ کوئی توں خوش ہی نظر آندا پئیں۔ تے اڄ تیݙیاں ڳالھیں ٻیاں ہن، باقی اڄ اڳے توں اذاناں ویلے اتھائیں ہونا ہوویں، تیݙی ایں جیڑھا نا 5 وڄے تیݙی ڈش تیار ہوندی ہے چھولیاں والی، لائناں لڳیاں کھڑیاں، لیکن اڄ میں تیکوں ݙیہدا کھڑاں، تیݙی ٻئی ڳالھ ہے۔ اڄ جیڑھا لیٹ تھیا کھڑے نا، کوئی ڳالھ ٻئی ہے۔ ڳالھ کوئی کائنی، اڳ نہ چلدی پئی ہے۔ اکھ نہیں چلدی پئی، اڳے تے روزانہ آنے توں۔ اڳ، اڳ۔ اچھا، اڳ نہیں چلدی، ہݨ بہانہ تیݙا ایہو لڳیا کھڑے اڄ، ایویں۔ اڳ دی وجہ توں۔ تہاکوں سارا حال حویلہ ݙے گھدے ہم اپݨے پل مرن ہاس دا۔ نہر دے وچ جیویں تہاکوں پتہ ہے، ویڈیو کوں شیئر کریسو زیادہ زیادہ تاکہ انہاں دور ونڄے، اے نہر دی صفائی کرن۔ باقی یقین کرو، مرنہاس پل تے کھڑوݨ نہیں آندا، اتنی سمیل آئی نہر کوں بالکل۔ ول تہاکوں پتہ ہے اڄ کل ہے 14 اگست دا زور و شور ہے، پاکستان دی آزادی دا ݙینہہ بالکل نزدیک ہے۔ اڄ تقریباً میرے خیال ہے 8 تاریخ ہے، ایویں سمجھو نال نال آندا پئے 14 اگست بالکل۔ تے ول میں کجھ سامان گھن آیا، میں کجھ حالی گھنݨے، جیڑھا سامان گھن آیا او میں تہاکوں ݙکھینا۔ اے جناب ݙیکھو، اے جھنڈیاں شنڈیاں میں گھن آیا اپݨی دکان واسطے۔ اڄ اے لیندے پئے ہیں، کیونکہ ٻال کافی آندے پئے تے پچھدے پئے ہن، یار توں او نہیں وی گھن آیا۔ ٹھیک ہے، میں آکھیا یار گھن آنا۔ اے ول کل تہاکوں پتہ گݙی تے میں ڳیا وی، اوں جلال پور والی سائیڈ تے اوں پاسے ڳیا وی، ول میں اے رستے چوں گھدی آیا۔ باقی اڄ مزید جیڑھا سامان کھٹدے، اڄ ویساں اپݨے شہر، اتھوں او وی گھن آساں۔ اے گھن آیا، ایویں سمجھو ٻالاں دا ادھا سامان گھن آیا حالی۔ تے اے اڄ ایویں لیندے پئے ہیں اپݨی دکان دے اُتے۔ ہک دفعہ ول ساݙے کول ماشاءاللہ ایویں موسم بݨ ڳئے تے ایݙوں بندہ وی میکوں پئے۔ یار ایݙے ویور ݙیہدے پئے یار، ݙیکھیں یار۔ یار، اے کوئی ڳالھ ہے یار، میں یار، ݙیکھیں اساں ملدے پئے ہاسے یار۔ ملدے پئے ہاسے تے میں تہاکوں ݙساوݨ والا ہم کہ اڄ ساݙے کول موسم ہک دفعہ ول مری لڳ چکے۔ تہاکوں موسم پہلے ݙکھا گھناں، ایندے بعد انجوائے کریسوں۔ اور بارش اتنی زیادہ آوݨ والی ہے، میرے خیال ہے آسی تے سہی، کیونکہ موسم اتنا پیارا بݨ چکے تے میں تہاکوں ݙکھاواں پہلے موسم دی صورتحال۔ ماشاءاللہ، ماشاءاللہ، شعر ہی سݨنا۔ ہک منٹ پہلے میں اپݨے ویور کوں ݙکھا گھناں کہ موسم، ہائے، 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 ہائے۔ لوگ ایویں مری پیسے بھر تے ویندن، ہیں۔ اے صرف اللہ سئیں ساݙے کیتے بݨائے کہ اے لوگ ویندے تاں نہیں، کیونکہ دکاناں والے ہن، انہاں کوں ٹائم ہوندا کائنی۔ ایں واسطے اللہ تعالیٰ نے ݙیکھو اڄ مری والا موسم بݨا ݙتے، یقین کرو۔ ہائے، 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 ہائے۔ کیا ہی بات ہے، ایویں پہلے گرمی آئی تے ہݨ ݙیکھو اللہ تعالیٰ دی کیا ہی قدرت دے نظارے ہن۔ ہݨ کیسا موسم پیارا، اتنی ٹھڈی ہوا اور اتنا موسم پیارا بݨ ڳئے۔ باقی مزید سݨنے ہیں اوندے کولوں، اپݨا ساݙا بھائی آیا کھڑے، اوندے کولوں سݨنے ہیں کہ او کیا آہدے۔ میں ٻاہروں موسم ݙکھاوݨ ڳیا ودم تے ایݙوں جناب ہوری آئے کھڑے ہن، بوتل پیندے پن، ایندی بوتل پیوݨی ݙیکھو چا، لکا کے۔ نہیں ہوئے۔ لکا کے پیندے کھڑے ہن۔ یار بھلا میں تیکوں آکھے میکوں پلا۔ میں ہوں مٹی ہے۔ اچھا، مٹی کوں ایویں لوگ، ٻئے لوگ وی تاں ودن۔ میں خود وی تاں ودا میں ٻاہروں کہیں موسم، ہاں، ایویں اچانک موسم بݨے تے میں اچانک ہی یار، اے ددڑ وغیرہ ہئی تے ہیں واسطے رومال پا تے آیا۔ میں آکھے اچھا، چلو، چلو، چھوڑ انہاں ساریاں ڳالھیں کوں، موسم دے بارے توں کوئی ݙو لائناں تھی ونڄے نا، چس آ ونڄے موسم دے بارے۔ اڄ موسم شاکر چس دا ہے۔ ہائے۔ دل آہدے یار کوں مل آواں۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ یا تیری ڳالھ ہی میکوں کھا ڳئی ہے مولوی۔ ہاں۔ مولوی دی ڳالھ تساں سݨی ہوسی، اشارہ مولوی ݙے ڳئے وے۔ باقی اڳاں ہݨ تساں ڄاݨو، تہاݙا کم ڄاݨے، بس مولوی اشارہ ݙے ڳئے۔ باقی ہݨ مزید بارش دا انتظار کرینے، موسم حالی ایویں دھوڑ مٹی ہے ذرا، تے دھوڑ مٹی کولوں بچݨ دے تھاں شاں میں اندر رکھ گھناں۔ کیونکہ تھاں میݙے ٻاہروں اُݙدن، پٹرول والے جیڑھے برتن پئے ہن، او اُݙدن، انہاں کوں اندر رکھ گھناں، ایندے بعد ول ملدے ہیں۔ الحمدللہ سئیں تھوڑی تھوڑی بارش وی آندی پئی ہے، ماشاءاللہ۔ موسم پہلے کافی اندھیری ہئی ہے، اتنی زیادہ اندھیری ہے، مٹی دھوڑ ہئی یکی۔ تے ہݨ الحمدللہ تھوڑی تھوڑی بارش میں تہاکوں ݙکھاواں، تھوڑی تھوڑی ݙیکھو، ایویں کݨ مݨ لڳی کھڑی تے موسم ماشاءاللہ ٻہوں ہی سہانا اور آؤٹ کلاس بݨ چکے۔ ایں ٹائم تے ݙینہہ وی لہندا پئے ماشاءاللہ۔ تے بہرحال موسم ایویں سمجھو ہݨ بس ایویں تھوڑی تھوڑی بارش اللہ دی رحمت ایویں آندی کھڑی ہے، رحمت ایویں بس آوے کھڑی تے ایویں تھوڑی تھوڑی بارش آوݨ والی ہے بہت زیادہ۔ امید ہے دوستو اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہو ساݙے چینل منہاس ولاگ ضرور سبسکرائب کریسو، لائک شیئر کریسو۔ ملدے ہیں کل ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔